حجي من بارنتو علن بجاها ونتم زي حتى تعدلها بو حتى بارنتو حتى تنسك اوكي تغني لي ديب الله مسلني بقدم منت ساجرز غير بتعملنا مسكنكا كم تجركا نويح جزيه الفحقا تمكرنا بيت مأسرتي يكون تمكرنا قالتي بطاش يبقانا بصير زنوين كمتي بطاتنا زبلو كبر يخبرك متن نفسه حسرك يحسرك متن نفسه يبلمو كبر سلازون كا خان غرز غير كبر يبقى كبر خامر جل جلس نسمعنا سلازي بتعمي بتقراربخا وين دمسغنيو نسخا وين كتكبر زغباك مخنياتو كمتم بتقمي مستي سرعات حزبا غمبار نيرم زخدو سلازي كونكا نفتحي نديمقراسي تطو مبالكاسي عبي كبر زغباك خامو نغره مغدي كمسغنكا دس يبلني بترفه بزعباتي ناي ريفرندم غرزبل منالباش جليتاش متبل تهونكم دحد كيملسكم بر ابتي دحدنا صمنت شعوتي 91 مستأتوه سياسة بد خيدو كزاربو خلو بحقي نتناي ريفرندم حزب ارترا مسلو كحلو زقالس زنبر من انتل كومونيست ملسي من يحرب الله سياس بزعابه حنتي بلن نحنا نجينا بلنا ولا نتي ناي شحن ساعه من 50 كلتن انا سمع هو يبكسلا نره بجديتي بسمع هو باذنيو እቶም ሕብራት መንግስታት ህዝቢ ኤርትራ ሬፈረንደም ክገብር ወሲኑ እቶም ተላኢኹም ዝኸዱ ግን ኢሉ ክምልስ ከሎ ንመዚያ ንምንታይ መልሽው ኣባ ቅሬታ እቲ ፕሮፌሰር መስፍን ዝበሃል ስለምንታይ ህዝቢ ኤርትራ 52 ተሓቲቱ ተሓዊሽን ዲምስ ኢትዮጵያ ኢልዎ መለስ ከዓ ህዝቢ ኤርትራ ሬፈረንደም ክገብር ተወሲኑ ብሕብራት መንግስታት ህዝቢ ኤርትራ ግን ኣይተሓተተን እቶም ተላኢኹም ዝኸዱስ نتوم زدليوم سبات رخيبهم يوم ህዝቢ ኤርትራ ምስ ኢትዮጵያ ፌደሬሽን ቁረን ይዝደሊ ኢሎም ሞ ስለዚህ በዚ ጉዳይ እዚ ንሕና ህዝቢ ኤርትራ መሰሉ ኣይተሓለዋት ግዜቲ መሰሉ በቃ በዓሉ ከጽድቅ ንሕና ኢትዮጵያውያን ናክብል በዓሉ ጽቡቅ ስለዚህ ኢሳያስ ኣብታ ግዜቲ ኣሲ ወላ ምዕጉ ክዛረብ ኣይከኣለን ናይ ኢሳያስ ነገራት ንሕሪናሲ ኣነ ዓንተ ወጽሕፈልኩም ነረ ኢሳያስ ግደፍ ዶመር ሓኻስ ወላ ጓሳኻውን ክኾን ኣይትቕበለን ኢኻ ናይ ብሓቂ ከምኡ ዝብል ደሎካ ካብቲ 91 ኣብታ መዓልቲ ስዋት 10 ሰነ ወፂኡ ዝተዘረባ እዚ ሰብ እዚ ንባዕሉ ገበነኛ ምሕረት ክብል ንህዝቢ ምሕረት ክብል ንተቃለስቲ ንኻልኦት ውድባት ዝነበረ ብጣዕሚ ስለ ዘገርመኒ ካብታ ሰዓት እያ ጀሚርካ ኣብ ኩሉ ህዝብን ፕሬሲደንት ንሱዳን ተኾነ ንሱዳን ካርቱም ከይድና ዲሞክራሲያዊ ስርዓት ክንተክልና ኢሉ ዝዛረብ መራሒ ኣብዚ ኩሉ ታሽሙ ናይዚ ውጋእ ብኸደኻ ሰሚዕኹምኹም ስለዚ ኢሳያስ ኣብ ኩሉ ህዝብን ፕሬሲደንት ዝገበረ ድዩ ኣብ ጀርመን መፂኡ ኣብ ምስ ህዝቢ ዝተዛረበ ድዩ ኩሉ ካሴታቱ ኣሎ ክትሰምዖ ከለኻ ኢሳያስ ወላ ሓንቲ ንሃገር ዝጠቅም ንህዝቢ ዘርብሕ ህዝቢ ዝሐጎስ ዘረባ ተዛሪባ ኣይፈለጥኒ እቲ ሕጂ ክብሎ ፀንሐ ረዘና ክገብር ይኽእል ይሱ ስለዚ ንሕና የድልየና ኣሎ ከምቲ ሓደ ሓው ዝበሎ እቲ ፍራሕ መባልና ብዙሕ ታሽሙ እዩ ግን እቲ ጠጠው መባልና ከዓ ጽቡቕ እሞ ሕጂ ንለብም ከምታ ትበሃል ዘላ ሓቢርና ከመይ ንስርዓት ዝነልግሶ ዝተልግሲ እቲ ኩሉ ንደልዮ ወላ ተንውድባት ደን ሰልፍታት ዘለውን ፕሮግራማት ክሰርሕ ዝኽእል እኮ እዚ ስርዓት እዚ ምስ ወደቀ እሞ ከመይ ኢድን ጓንትን ኮይና ብሓባር ዝሰርሓሉ ታሽሙ ንድለ እቲ ዝተባሃለ ድማ ህዝባን ማሕበራት ደን ዝናይ ኣክል ዲ ኩሉ ዝተኣከበሎ ሓደ ጽላል ክግበር እዚ እንተገርና ከዓ ክወድቕ ቀሊል እሞ ናብዚ ገጽና ንድፋእ እታ ቀንዲ ግን ንከባበር ክብል ዝደሊ ይቐኒየለ ይወዲ ኣለሁ يا ريت الباب ولا بها تخوينا تعبير كلات مايك حزا صبو غير حجي ያለው መስለኒ ኦኬ አልቆደ ሕጂ ኦኬ ኣብያትኒ ያጸኒ ሃይ ቅሬታ መጀመሪያ ከመይ ኣምሲኹም ከመይ ውዒልኩም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ስለንነብር ኣነ ንጉስ በሃል ኣብ ጀርመን የዘቕመጥ ገረዝ ገር ድማ እንኳዕ ድምጽኻ ሰማዕኹ እቲ ዝሃብካዮ ሓበሬታን ኣስተምህሮን ታሪኽን ድማ ግዜ ተረኺብዎ ሰብ ብግቡእ ክርድኦ ብዝኽእል መንገዲ ንውሉድ ወለዶታት ክመሓላለፍ ክንገብር
ኣገዳስ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ስለዚ ሎሚ ሰማዓቲ ዘለና ጽባሕ ዘከርቱን ኣተሓላለፍቱን ኣብ ካልኡን ክንከውን ድማ ተስፋ ገብር ኣነ ሕጂ ብዛዕባ እዚ ናይ ሬፈረንዱም እዚ ሃገራዊ ሓወይ ዝሓተታ ብዛዕባ ገለ ስታይ ጥራሕ ክሕብሮ ስለ ዝደለኹ ንድሕሪት ምምላስ ኣይመድለየና ነይሩ ሕጂ እንታይ ንግበር ናብ ዝብል ኣቲና ትክንገብሮ ዘለና ጉዳያት እንተንዛረብ ኣወንታዊ ምኾነ ከም ዝኽጥቀስ ዝጸንሐ ግን ታሪኽ ካብ ተላዕለ የድልዶ ኣየድልን ነይሩ ዝበሃል ጉዳይ ካብ መፀ ገለ ነገራት ንምዝኽኻር ጥራሕ ክጠቕሰሉ ስለ ዝደለኹ ከምኡ ዝብል ዘለኹ መጀመርያ እቲ ገረዝ ገሄር ኣባል ፈጻሚ ሽማግሌኡ ዝነበረ ውድብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰውራዊ ባይቶ ኣብቲ ግዜቲ ዕለት 26 መላእ 26 ጉንበት ማለት እዩ መላእ ኤርትራ ሓራ ኮይኑ እዩ ናጽነቱ ክእውጅ ኣለዎ ኢሉ ዝጸሓፈ ውድብ ወይ ዝኣወጀ ውድብ ምዃኑ ከረጋግጸልካ ይደሊ ኣብቲ እዋነት ግን እዚ ሓሳብ እዚ ተቐባልነት ነይርዎ ዶ ኣይነበሮን ኣብ ህዝቢ ኤርትራ እንድሕር ተባሂሉ ሕጂ ንማጎተሉ ስለ ዘለና እንተዘይ ኮይኑ ተቐባልነት ስለ ዘይነበሮ እዩ ነቲ ናጽነትና ብደምና ኣረጋጊጽና ኢና ሬፈረንድም ኣየድልየናን እዩ ዝበልናዮ ህዝቢ እንተ ብግርህና እንተ ተታሊሉ እንተ ከይፈለጦ ስለ ዝረገጾ እዩ ናብ ሬፈረንድም ተኣትዩ ኣብቲ እዋን ግን ከምኡ ዝኣመሰለ ርኢቶ ነይርና ገረዝ ገሄር ፈጻሚ ሽማግሌ ናይቲ ውድብ ዝነበረሉ እዋን ካልኣይ ኣብቲ እዋንቲ ዕለት 25 ጉንበት ሱዳናውያን ናጽነት ናይ ኤርትራ ተቐቢሎም ኣውጆም ብረድዮ ይኹን እምበር ነዚ ንሳቶም ንናጽነት ኤርትራ ዝኣወጅዎ ኣዋጅ ኢሳያስ ካብ ለንደን ክምለስ ከሎ ዕለት 8 ሰነ ናጽነት ኣይንእውጅኒና ኢሉ ኣብ ሬድዮ እንዱርማን መግለጽ ገይሩ ስለዚ ሱዳናውያን ንውሳኔኦም ክስሕብዎ ተገዲዶም ስለዚ እቲ ኣብቲ እዋን እቲ ዝተኻየደ ቃልሲ እንተደኣ ዘኪርናዮ ነርና እንድሕር ኮይና ኣብቲ እዋንቲ ኣየና እዩ ርኢቶ ተቐባሊ ነይሩ ኣየናይ ከ ሓያል ነይሩ ህዝብና ኸ ኣብቲ እዋንቲ እንታይ ድልየታት ነይርዎ ህዝብና ድልየቱ ደቁ ኣብ ዓዶ ኣትዮምሉ ካብ ውግእን ካብ ወረ ውግእን ድሒኑ ብሰላም ክነብር ይደሊ ብምንባሩ ነዚ ጉዳያት እዚ እዝነ ኣይሃቦን ምስ ኩሉ ይቕሬታ ድሕሪኡ እውን እንተኾነ ዕለት 28 ወርሒ ዕለት 20 ሰነ ኢሳያስ ናይ ውድባት ሓሸውየ ኣብ ዝኣወጀሉ እዋን ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰውራዊ ባይቶ መሪሕነቱ እዩ ዕለት 28 ሰነ እዚ ትብሎ ዘለኻ ጉጉኡ ኤርትራውያን ውድባት የለዋን ምባል ንነፍስኻ ከም ሰገን ኣብ ሕፃ ምሕባእ እዩ ስለዚ ሓቢርና ሃገር ክንሃንጸሉ እንኽእልን ልኡላውነትና ከነረጋግጸሉ እንኽእልን መንገዲ ክጽዋዕ እዩ ዘለዎ ዝበሎ ድማ እቲ ገረዝ ገሄር ሽዑ ግዜ ኣባል ፈጻሚ ሽማግሌኡ ዝነበረ መሪሕነት ውድብ እዩ ስለዚ እዚ እንድሕር ዘኪርና እቲ የድልደ ነይሩ ኣይነበረን ዝበሃል ጉዳይ ክንርኢ ንኽእል ኢና ካልእ ጴጥሮስ ቃሊ ኣብቲ እዋንቲ ናይ ዩናይትድ ኔሽንስ ኣቦ ወንበር ዝነበረ ናይ ኤርትራ ነጻነት ኣየድልን ኢሉ ተጠሊዑ እዩ እዚ ኣብ ዝበሃለሉ ዝነበረ እዋን ድማ ዋላ ዝሕጂ ኣብ ስልጣን ዘሎ ይግደፍ ይኹን ዋላ መሪሕነት ህዝባዊ ግንባር ኣብቲ እዋንቲ ነዚ ዝዓጽፍ መግለጽን ኣብዮትታን እውን ያቕርበን ኣብቲ እዋንቲ ናይ ወፃኢ ጉዳይ ሓላፊ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰውራዊ ባይቶ ስዩም ዕቁባን ክኤል ዝጸሓፎ ናብ ጴጥሮስ ቃሊ ኣብዮትታ ግን ክሳብ ሕጂ ቀለሙ ኣይነቐጸን ትጋገለኻ ንስኻ ህዝብና ተቃሊሱ ናጽነቱ ዘረጋገጸ እዩ ሕጂ ድማ በቲ ዝበሃል ዘሎ መንገዲ መወዳእታ ክግበረሉ እውን ናይ ህዝብና ድልየት እንድሕር ኮይኑ ክንቅበሎ ድልዋቲና ኣብ ባህላኻ ክእረም ዘለዎ እዩ ዝበሎ እዩ ማለት እዩ
رابعي ناي إدو أبومبر زنبري منغشا سيوم منغشا أبتي إثيوبيا كونفرنس زغبرو الأوان ناس إنتي إرترا برفرندم كعصو بإرتراويان أبز تبحلو الأوان من كونكم يخم نسخاتكم ناس إنتنا إرترا تأوجو هزبي إثيوبيا يخل حتى تعلوي لزمو قوتم نبعال ملس زيناوي أبتو كونفرنس منغشا سيوم منغشا مخانو دما حاد خاب زرغاغصو كساب حجي أب تاريخ تصحيفو له بعلون صحيفو وزيل له خويلو مالتي سلازي أب كمزز أمسلو خوناتات رفرندم كجبر أينورون اندحريلنا ويكن قاوم نيرونا اندحريلنا بتوم تقاومنا يو تسعيرنا اينا سلمتاي تسعيرنا حزبنا يسعبون حزبنا ايتردون اذا حج زلو ولدو منالباش زي تردون زي فلطون كخون يخيل مالتي نزا اب قمت اتينا اترفرندم فتحاوي نخل زساتف كخون ما حتيتنا ناي دكتور اماره دبداب بغن كساب حجلو باسم تغادلو حرنت ኤርትራ ሰውራው ባይቶ ናቶም ወረቀት አውጽዮም ንምርጫ ዝቀራረቡለው ከይ ተቅርቡዎም ዝብልና ኤምባሲታቱ ዝራሓ ዝጽሓፈ ወረቀት ድማ አሎ ማለት እዩ ኣብቲ ናይ ሬፈረንደም ዶኩሜንትስ ወንት መጽሓፍ እንድሕር ኣለኩም ኣለዎ ስለዚ ንሕና ህዝብና ኣብቲ እዋነቲ ናይ ነጻነት ድልየት ህርፋን ብደቂ ዓዱ ብደቁ በሕዋቱ ክመሓደር ስለ ህርፋን ስለ ዝነበሮ ነቲ ዝኸይድ ዝነበረ ፀዋዕታታት ናይ ተቃውሞውን ኣድህቦ ስለ ዘይገበረሉ ኣይተዓወተን እቲ ዘይምዕዋቱ ሕጂ ንዓያ የጣዕሰንን እዩ ሃገራውን ክትቅበሎ ዘለካ ኢንተርናሽናል ዝኾነ ጉዳያት አረጋግጽልና ኣሎ ናሽናል ዝኾነ ጉዳያት ልኡላውነት ናይ ኤርትራ ዓቂብልና ኣሎ ንኢትዮጵያውያን ነቶም ደለይቲ ናይ መግዛእቲ ሓይልታት እውን መሊስሎም ኣሎ እዚ ስለ ዝኾነ እቲ ሬፈረንደም ምግባሩውን ዝጽላእ ነገር ኣይኮነን ክግበር ኣይነበሮን ኢልና ክንደርቀሉ ዝከኣል ነገር ኣይኮነን የዝብል ሕጂ ግን እዚ ሬፈረንደም ዝተገብረ ናይ ህዝቢ ምርጫ ብድልየት ናይ ኢሳያስ እውን ክጠፍእ ይኽእል እዩ ክጠፍእ ስለ ዝኽእል ንኸይጠፍእ ግን ንሕና እንታይ ክንገብር ኣለና ዝብል እንድሕር ኮይኑ ክንቃለስ ኣለና ክንተሓሓዝ ክንጠማመር ኣለና ሓደ ክንከውን ኣለና ኣብ ልኡላውነት ናይ ኤርትራ ድማ ዋላቶም ደገፍቲ ናይ ህግደፉን እንድሕር ኮይኑ ዝጣልዑ ኣይመስለንን ብዘይካ ሓደ ክልተ ብዘይካቶም ኣብ ላዕሊ ጥቕምታቶም ምስ ኢሳያስ ዝኣሰሩ ስለዚ ነዚ ክንዓጽፍ እንድሕር ኮይኑ ኩልና ብሓባርን ብሓድነትን ንሃገራዊ ክብርናን ልኡላውነትናን ክንቃለስ ይግባአና ጥራሕ ይኽእል ዝኽእል ማለት ኣይገብሮን እዩ ግን ኣይንበል ክገብሮ ይኽእል እዩ ህዝብና ብዘሎ ጭቆና የጽቅጥ ኣሎ መሪርዎ ኣሎ ነዚ ምረት እዚ ግን እቶም ናጽነት ረኺብና ክንንቀሳቀስ እንኽእል ዓዲ ሰላምን ዓዲ ዲሞክራሲን ዘለና ከመይ ንጥቀመሉ እንተ ሓሰብና ይሓይሽ ዝብል ተስፋ ገብር እዚ ሓበሬታታት እዚ ክዝከር ማለት እዩ ሓታታይ ይቀንየለይ thank you ንጉሴ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ነጥብታት ወሰኽካ ይቀንየለይ የህብትምካ ከዓ ነዚ ኣኺባና ብጣዕሚ ፅቡቅ ኣነ ሕፅር ኣቢለ ጥራሕ ኣብታ ክሳይ ዝኸይድ ነይረ ንስኻ ግን ብጉንዱ ካብ ድሕሪት መሊስካ እምፅኻዮ ኩሉ እዚ ዝበሎ ንጉሴ ሓቂ እዩ ኣነ እውን ድግፎን ዝነበርኩሉን እዩ ፅቡቅ እዩ ገሊፅዎ ቀፅል ፓይፓይ دوala كالي عندي عيدا نو تساعد سلزم اوكي ودي دهان ودي هاتون كا غرز ودي هاتون كا ودي دهان كتس انا ودي لا تاي نيرون لا تاي صبو مبري كاب زحالف تاريخاو زناندي تي كلته نطب مناقد داس خوين سمعنا اني هذا يتران مك نخمقتو عدل اللوم بتي رفرندم تجبره حقاوي عالماوي حقاويነት አረጋግጦ ተስተገብረ ኤርትራ ኣብ ኤርትራ ስለዝኾነ ኤርትራ ሃም ሃገር ልዕላውነት ሃገር ከም ዝኾነት ነፃ ምዃና ዘረጋግጾ ስሉ ዓለም ስለዝኾነ እዚ ጂ ንዓና ሓያል መመከት ለና እዚ ካልኣይ እታ ሃለይቲ ትብላ ዘለኹም ካኒ
خجبرلو زي خجبر كأرض تبع سياسي لا يخجبر المخان زبل نزي أجن تأخذ زي كنا فرصات خوينا كنا خيط قوت جبراوت نخيط خون كلنا خنلعلا لنا تبلا بحالا زياوت بوتي نايبحق هنجبرا زلنا إرتراوان دونجينا خما أنا أقول شحن عسى شعاتين الصحف قات صحفتنيرا هتوت متوعت هاي جيرانيرا زهورا خوينو خم أواج يانيرا كنجبرا زنبرنا جن بزح عقلو ذهاب السبب أي حزب عقلو ما جبرت مثلا تصحبتي ولا ونا بريدي تصيد بيانيرا بعد أسنا بعد كاروتهم بعد الاستياذ بيتنا وزثرفه جن أبتغر باترا وتيا هاو عارفو أب فيسبوك وتيا مالك تناتي أواز نبرة نزح حجي نقبرو زلنا نقبرو ندل زلنا نعوز أوجينيرو كان من البات كبلات دلي وي تزار ولا دل زلهم إذا كذي زي هوتوتيم قال نقدر كنقبر كم زلنا زمت راجع كونس قلتنا كنقبرو زلنا نقدر صا نقولنا وكيل حدا مريح كلينا نقولنا زوكلنا نقولنا دليل تفسير راجع كونس نقول حزب ارتاب دجزلو زو كل حيله كله له صا مريحنت حال مريحنت سي حباراو مريحنت او خدالو طلال زي كونسي حباراو مريحنت نزي حباراو مريحنت زي بوليتيكاوي سلط ودباتن سلفتاتن منقساساتن ناي كلني معناته زين ان بوليتيكاو سلطان زقالسا وعلى حدير خيدن كيدن ناب دحري سرعه يقدر نسنك مكتا هوارا درا ازي ياكل جن او ياتني ياكل دول انتي علامو كمير كان زي سرعه زي وحكا تدربيه هزواو بوليتيكاو انقساس سي نتي زول سرعه مقحف سلطان كان حزبي سلطان حزب هانه بوليتيكاو ودبات يزبل ودتي أبزي جدا تهران يأكل كتصاوتو لزخل انتاي نايبي ميدياتر كومو خويلو خجل انت نقبرو نسو خطرن فنا نقول لن ودباتن انقساساتن الواز بحالا أخاخيبو نزي أمعوات كجبر حلافنت نمحاب كما يتريوان ساتكم خطواسو تدري لخي يخي سلازو ليلة يعني جرزي حاول أنا أبالنا يأكل نبن دفالنا هجي يأكل كميدياتر كوين خسر نقول له أكواين كوفابلو كذاته من توهايلو نحوار قوم زخلو المجدي نتخال مع يسوع بس يقول ميدياتر كوين خسر أكثر كوين خسر يأكل توبلورا كميتريو بحاتيو thank you brother نبها حجرة زي سرعتها حتى عندي سرعتها ملسو رئيتين جيرخ بكاء بسرعتاوي ملسيت يأكل كمؤتات تبقيسو مسعربة ملسك وهابي مالتي أنا نبعلي وانا بزيز الأخوة كتما أنا يأكل دقافة عبالي بنتفت يزن كاسع عسولو سلا زدقفوتي علامة أبتي ممرحو قلقن كمتسع يدلن مهنياتو كمزي تعصد صناحكا ناي ممرحك سات ليني سلفة لنا مالتي حجي اتي أكل نبحلو كترنفالو زيادة حزب دماني أنا كم بعتن كم أبالون نزتولو زلها كدفة أتصبغ يتابعون من تاي رئيس لزلخوتي متخخادنا يتن ودبات بعلاتن سانو كوين نتي حزبك اللعلان كترنفان كبلان زنبرن قنس لزي بقعو زي معبل زي تلاعيلو له صبوئيو كدفع ونخلن كترنفن بزخ المنقدي نحري سريحو واسفيفو صبوع نقري كم سبد القفو كم ودبات كاني ملسن كهبوين مسبلا جن I think it's a good idea أبتمرحنت انت اللي خانا يأكل نابو قصكم من دحر دفيكم جزيخي بلعن كله صبوع يبهلا يسيزو واس عنا خاني ودي اللهم مريح نبخا مريح don't give أنت don't give please اوكي انا زحاتت انه حل ثلاث سنه حكي سوري قري مع الاسف الشديد نافانت بي خملس لانه اذا طلال نبلو زلنا እንደገና
زارجة أسرار حي دقمالو إلى يعجب أنا نمنتها كنا مخندي عامتات محزنة مسيرنا خوينا لعلن تحتنينا فشلوا كيدان مسي فشلوا بايتو مسي فشلوا اليوم ثلاثتيون نناي حابر إلال نمسرحيو نيرو اتقافي نزين دقنا خندق منتقوينا حجون another 10 5 years إذا تبرعت تطلعت مدركة نبيت وزدنا زين فلت نكلنا قوني أنا بلا اللهو إذا حاونا رأى قرب فليت بالمقدام تيوانبر يأكل نبعدو مسوياني خزامت مس بروه متاخ سرح كبل اتي كبرو حريمي زلو ايترحني ولا ناتهم يمطع تطلعنا سينجل هاند دي ابكال غار انا بعلي تصويعه غزاي تخاري نعو مأسيات كفد ويلهم ياكل معاتان كتابعنا نفسهم كتابع ايسرحان ግን ስለዚህ እዚ ሃገራው ወፈራ ዝብሎ ዘለኹ ነቶም ናይ ስልጣን ጥሙሕ ዘለዎም ዓዲ ውዒሊ ዝገብር نتوما بدحنت هاجر ذاتكورو ذاتابابعيو اتني تخلو قوام اتني تخلو ناي حبار مرحنت قوديلنا نبلو دلنا دماني زقوي اقرخ تخلو الليو بسامبوو ذاتنفس بدانبوو زمرش حايلو كووني انت دايالي عناون متأنكقتاي نزن سيفل محبرات نزن ودباتن سعرت لميدنا كدم كينبل ود مبراه ترخيبك الله تعرف لبنا خدم كينبل نابزيئة انت اتنا يحيش زيت تكبراوي ناي ثلاثة فتنتات ناي كيدان ناي محزنت ناي بايتو حجون كسرح زبل امنتي باللين اذي ناي هاقراو وفرا ابحاد قرع انت تتتقناقن اتليس ناي حبر مريحنت كنوتينا ناي حبر ناي بروباغندا ماشين كنسرحنا ناي حبر كلنا نقول كتلو جنزبون كمتصف إلي ناي حبر راديو بفلاي كل من أي من برنامج حنسبنا أثننا نحنسبنا علنا حنسبنا الرسالة مدحنا كمان قالني سلذي أناون لوباي محت إنساي نقول بزجاجات ولا أبال نايتن ودبات نسلكتاتن ذا نحبر قرعة تتقنا نحجراو وفرا نفسنا ندالوا قبل مرة and thank you. اوكي دحان رئيتون ديو بالكالخان دحري بايتاها الليون هزب عسيلون زي تكبر ونا يكون سلازي قصل كاله اوكي هاجراوي قتل هاجراوي نبها مايك نبها هاجراوي الله هذا هالو بليز يا مدنقواي كده فاسكي بارنتو لو مثلنا حوليته بارنتو زاربنا عندنا حج كو زارب سنه قال ولا هاراي بلا افريقا لوري يلن بارنتو يلن اوكي الله حوليت حوي انا حجت ناي قدماي ودي عندي ولا عم سلم يلا ابدا حجي صبح من نازلنا يغني لنا سق حجي زلها انا حتى باقا كم ميك زاروس كل سنه كاسن هي ناي كيدان أقابرينا هنا ناي بايتو أقرزي بالبايتو نرينا إذن خلص لنا فاتها قريب انت تكينو نفسنا خلنا نحن زين خير تشمعينا دد قالس بنعوتم حزبية تراد حر قنبار يدلي الله بحاسيرو حدا هاقراو قنبار سمرو قنبار دي واتيبرنا أوش تشد شوحي مدب زلو ببائي تقيرو حدا هاقراو قنبار أغنكا لماذا إيرتران خطأتو دلوات يخو كدكم سيقبل دينا زخم جاعت كلاي بزعباتي حنساب نحن تاني قبرو لكم نحن تقمل شي زي سعنة تاهم سعنة نفتن وزي يأكل I think الثلاثة يخلي خمسة حجي زولو بين حزباوي نعبي مخاون أين رسعيه أنا إتي يأكلن سبكاوي محبرن كمون نائمنة مرحة زلوه تكالاتن أب حادي كوينو خاها قبر زلو بديان لو هالي نعوها نبينو وبقى غيرنا حدا هاقراو تقنافي نتقال سي نتي قنبار بخلو زليا نقر بخلو انتناو كهبو زغيل حاجزاتن كوفيو زلون ناخو قبرالو زلزلني ناس قنبار زي مرحوقين اوساق خلو بزيكاتنا اوساق قدات اوساق خلو يلو بحالا يعني كميتريو
ወገንካ حجرة زي تحت زلها ناي مدبن ناي متكلم حتون دي نحن بدرجة سلفي ديمقراطيز بإرتراك على أوتونكم وبب سلفتاتهم ويودباتهم أب قبائتاتهم حتى حدنا دملكت يملسيهم سيد نحن نحتى حدنا بخلتا من قدينا نريو تحادي مس بكل شنخات وبمبزحت وسع مع كان مسلسل كان زخيل حدا ودب كفتر يكاليز بالعقبات علنا مستي ابكم وقت بصحل زي تخليكا بستحتنت وحديركا كسرح كتكئل على كاز بالعقباتون علنا مالتي حجي اذا تلعلو زلها قداي اب دحري جنبارن دحري بايتان فتيركا ابو حدا هجراوي جنبار تفتيروسي بدجز اللي يخستعد زمال قالو كالإكستاي كله نسخة أني بوشت خينهم كمرحوق قربنتن دلونتن قالو ديو وتبلا لخا حجي زيادة نصر ملسي نخهبكا زيادة نصر حتى تحتيت كات صبح مهنا مالتيسي دحر جنبار كتب لن كلها سي عطق وتادراوي حالتات بتحيال قوننا إساس نعو كقط موزخيل اوكي مالن دي ويس خبر هلكا خبر حوي هو سرعات حقاوي على سرعات ما في عيب ايدنت كانت نيغوشيت ما فيها غالي هو دحري خاي يونايتد نيشنز سي عقاب سلام بحال تابتي سلام تحسخي كله سرعتي عقاب سلام ايرترا يونايتد نيشن برت عتي زخي سلامتاي دحنا تغراغ سلازلو نحن نحجي حزب إيرترا نحن تكون راقص أولي كارنا نزل الناس لمتاع دقوا هنا تسزار بيوات بالناس كنت سايك بلايك المناتس سرعات وراتم جنرات غور يوم زحدرو صحيح انت دا تاليتي بسلام حليفة انت قاعد مقعد صاني لا تاليتي تمس خلاص يخوف عنده خونتهم لا يتفات ويجيلاتنا دهنت يمزي فرحنا حجي نحن زلنا حزب إيرترا حرب بريد which means أمير إيرترا تون ترى لنا حنتو قاعد صبوا زين لما عن سمي له حنتي ودب بايزوي سوا يعطلا تناي تاشم جن انا حجي كنات حادث بمولو زله تقامو دنبنا ايرترا وي كازي ودبات حدا غباي تغيرو حدا نصر وتادراوي مرحنت غيرو ميدا فخات له هذا متفلت جوازي ولا دا بكايرو تمسرت نبر ميدا ايرترا زعلمو قصه زخونه نمنيا كل وديان بدفعات خم مرحنتيوا ميدا اتيا أبي جزء كل أطلنا تزياتي ناقين جزار سياسة جاب جزء سراوي ترايلون أبيردا دايدا أب كاب تجراي سجع أورمو زرقي هو زلي من إثيوبيا أصله تجلسوا أبزي جزء نحنا نهزبنا خلنا نحنا نحركينا أسرع زي فتنا سلينا تم يحنا هنقفلينا فلذي أنا زبل زلخو أبزيا حدا تمرح ودب مثلا دلوقتي يهم وتابروا حيلي أغني كم من الإعتراضات ومسكراتكم يا تا ولا تعزم بكلكم مجلس عنكم نحن أنا وشتخن أتوسي عطو نفسه زكالاخل أكالن حيلين كم زد لنا بمتكلنا أمن بتكبرونا لو بصوتكم وتعزز سرسلو جن زي تحت زلها زرقاونكو عنتوي وانا نتزاري بنيري 30 عامت غيرناسي او 30 عامت نتزركابو حيلتاتي حادي بزح زلنا اب حدا هنطرنفو وناي بقى انا كالنا نزبل نيرو سلازي نزي نفسه تخالاخيلو كخيد دلو اكلات ترنيفكا نهزبي كتلعي علولن كتنا حلن تخيل من قدتات مقبار كان دي علامايو مالسي ناي دقن ناي وشتن كتا اساسرون تزيكي إلكا تي ناي دقا أكل وشتي إرتران تلاي تقالحي أكل زبل عبلالي دمسي انت زي تلعيلو شانا حزبيو انتي ولا أبقون نسلي فزولو سراويت تدل لوتك مساعي كونان سلزي حدا كابتي زرقن كرقن زلونيو قلنا بمسرح متأماني حتت وقبراوز هون سقمتي كتوسد مدبات مسرعي حتت زيتهم كلهم عؤز ملكتهم قدات
كحتتلهم كتابعون زلوهم كمون خببر مالس ببينها كم كشم ببحادة قرسمن تسبرني ها طرنفن كلا خاطرها ادمعي صراح كسرح التخيل ስለዚህ كلهم كمو زغبرو اب لونتنا ኤርትራ زامنو اب ديمقراسياويت قواماويت ኤርትራ ፍትሓዊት ኤርትራ ምህናጽ حلمتاتن دليتاتن زلوهم እነዚህ ዘየተግብሩ ምክንያት የለን ምክንያቱ ሲ ኣብ ነፃ ኤርትራ ሓደ ሰራዊት እምበር ዝተፈላለዩ ሰራዊታት ክህልወካ ኣይኮነን ሓደ ናይ ፀጥታ ክሳት ትካላት ካንገለኻን ኩሉ ዝተማእከለ ክኸውን ግድነት ምዃኑ ፍሉጥ እዩ ነዚ ድማ ካብ ሕጂ ትሒዝካ ክትገብሮ ዘለካ ንድሕሪ ብዕቱብ ትሰርሕ ኮይንካ ተስፋ ገብር ተናኺፈልካ ክኸውን ትዝለዓልከ ወዲ ኣለኹም ካልኦት ከዓ ተወሳኺ እንተለኩም ዝዛረቡ ትኽእሉ ኢኹም ኣብዚ ርእስቲ ኣገዳሲ ርእስቲ حزت نباهاينا حزت مايك نباها ولي توسخي فكر التخوينو توسخ خبلا اوكي من حسن كفلسكي اوكي انا غسل كنتي حاو بمجمريا سلام كلهم انقع كأنز معلت زي دحر خندي زي ابزي مساهم كن دمص خنوهابا كعنا يبن مالتي كمزي خقلص بصاي غرسكير حاتاي حاتاتا نصرتيا ابز مدرخ زي بتدسمعو نختقطمون ناي مقيرو نختقبر انتدا خوينو حيلخا ادليلكا نوشت زطمته سراح كسرح مستخيل يزول حتى دارغا بنصر كوي تسمعني زلو لا بحقي صبق حتى مدرخاو حتى مدرخاو فتح ازدلي كم تخقل صوت صنحي غرزغير نحنا كم اي بي دي بي نحنا الجباب كلهم تفلطوا صنحكم زي قونصاوي زبل كم زنبره نزغن ولا قا ناسرارحو زبلكت بزح مغلصታት وهابሉ ተነበረ እቲ ጎነጻው ዝብል ጥራሕ ኣብ ሓንጎሉ ስለ ዝሕሰብ ነቲ ኣገባብ ናይ ዘይጎነጻዊ ኣብ ምንታይን ብኸመይን ተሰርሖ ይርድኦ ወይ ድማ ይርዳአና ይነበረን ማለት እዩ ሕጂ ግን መድረኹ ስለ ዝኣኸለ ድልየት ህዝቢ ድልየት ናይ መሰረታትና ድልየት ናይ ኩሉ ተቃውሞ ብጠቕላሉ ህዝቢ ይበርስን ሃገሩን ትጠፍእ ስለ ዘላ እቲ ናህና ዝነበረ ኣሰራርሓ ብግቡእ ሰብመታን ክርድኦ መግለጺ በትኽህቦ ጸንሐ ኣቀዲሙ መግለጺ ተገይሩሉሎ ማለት እዩ መቀይሮ ተገይሩሉሎ ስለዚ ሕጂ እቲ ናይ ኣሰራርሓ ናይ ኣገባብ ቃልሲ ዝብል ኣቲና የዘለና መስርሕ ከዓ ንኸደሉ ለና ብመደብ ምስመን ብኸመይ ክንሰርሕ ንኽእል ነውሃህዶ ንቐጻሊ ዝኸይድ መደባት ምዃኑ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ዝተገልጸ እኹል መግለጺ ንሕና ኣሚና መስርሕ بعقمنا مس بعقمهم زآمنو نزي سرعة زين ملقاس بزتأمته توهيدنا خنسرح دلوات المخانا الراقصنا لنا بتغلالوغن اتي عقمتات بخمي واحد كم تختبلوت صنحكم يأكل الله كلهم بوليتيكا ودبات الله بخمي يتأرنف أبزبل آتينا نأترانا نفوز ملكت قداي انت اسفحنايو زحاشي ايبل انتتي وشت مئتاو بخمين مآسن زبلقن دحري ناي مترنافكان ناي مدبات مسرعكان سلازخوني بدليت راح خير سلازيكل زيادة آتوكرونا ندفع له يأكل زبل بوليتيكا ودبات كينساقي
ፖለቲካ ውድባት ኣብነን ሕደን ከይተነጻጸጋ የተቀዳማይ መስርሕ ሕጂ ህዝብን ሃገርን ምድሓን ምዃኑ ተረዲእና ዘለና ፍልልያት ደርቢና ነዚ ስርዓት እዚ ክነልግሰሉ ንኽእል መደባት ጥራሕ ምስራዕ ከድልየና እዩ ኣብ መጻኢት ኤርትራ እቲ ካልእ መደባት ካልእ ፕሮግራማትና ብግቡእ ብህዝቢ ድሌት ወይ ብህዝቢ ውሳኔ ዝኸይድ ስለዝኾነ ኣብ ህዝቢ ቀሪብካ ስለዝውዳእ እዚ ስርዓት እዚ ናይ ምልጋስ ጥራሕ መደባት ንስራዕ ኣብኡ ኩልና ንድፋእ ብውልቀ ሰብ ዘሎ ይኹን ብስርዒታዊ ኣገባብ ተወዲቡ ዝሰርሕ ዘሎ ይኹን ብኩልና ነዚ ስርዓት እዚ ንኩልና ጠርናፊት ነዚ ስርዓት እዚ ኣልጊስካ ዲሞክራሲያዊት ኤርትራ ምህናጽ ንኩሎም ደቃ ብዘይ ኣፈላላይ ተሓቁፍ ኤርትራ ንምምጻእ ስለዝኾነ እዛ መድረኽ እዚኣ ከዓ ወሳኒት እያ ነርክበሉ ኢና ዘይበሃሎ መድረኽ እዩ ኩልና ናብኡ ንሰግም ናብኡ ንጠምት ይብል ይቕንየለይ Thank you ملاتا محزت نبغينا حزت الله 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 اوكي جرم اننا نسمع دلنا تجرم جن حراي كونه خنبللو نخيل مدرخنا ندلنا بدحريو تجرم ست زربا يطعم منبر تسرح سجنا يرانا يندلنا مالتي حجي بفلاي جن اي بي دي بي هم درجات اكيكم نزا مدرخ حسكم ازلهم اسكولهم قطم مساحتكم كابتي هاجرا وحلافنت كور غاشانا تغرز غير مسا حقستها بزعبا حانت دي صعيت نجر حجون لغنا نعي حرخرخت بلني خالوت وين كما يكون خوليوم اسكو بزعبا غزار اذا مسكالوت تفلالي الناس نبرز ولا حجون حاو كفلس بذكرها انتايلو اتي بزي غنص تبلسي بسوزحات دارغات رحقنا نيرايا حججن تفتي حاجه حججن تا حججن سنتاي كوينا قديفكم اسا كم دي تقدفت بقدامي مصي خلو اتو تسفا ميكائيل يوحنس نايتن سلسته ود باسميرن زلوا اي تفصمتين باطا طويلنا لنا ياتبل اساتكم كذا باطا طويلات ولله حنت ديشتي ነገር ለባሳሪት ገርኩም ሲ ህዝብ ኤርትራ ጠጠው ምባል ዘዘው ምባል ሲ ጽቡቅ ገይሩ ረስማዓኩም ስለምንታይ አሁን ደይተልግሱ ዋሳ እንታይ ያኸጠቅመኩም ደሊ አይነት ያ ባይዘው ወይ እቲ በሰላም ትብሎ ዘለኹም ሲ አበኹምኩም ትረኽቦን ጸላይ አርታዓዱ ደይኮንኩም ክትአቱ ኣብቲ ደብ ደይኮን ክስገር ኣብደው እንዳይኸድካ ግድነት ወታደራዊ ኮንፍሮንቴሽን ክገጥመካ ምስለም አበይ ከተቋሲ ኢላኹም ደሊኹም ዛ ነገር እዚኣ ከም ርኢቶ ደምጻኹማ ወይ ከዓ ከመት ከልዳሓስኩማ ክንደይ ዓመት ከመዚ ኣሒስኩም ከ ምስ ዝኾነ ይኹን ኤርትራዊ እና ድሓረትኩም እና ነጸገትኩም ትኸይድ ዘላሲ ከተልግስዋ ዘይከኣልኩም ሕልና ዲ ኣብያኩም ዋላ ስንታያ ካልእ መኸረን መረዳእታ ኸመኩም ዝደሊ ኣብ ሃገራዊ ኣብ ዝባ ሬፈረንደም ሲ ብናህና መገዲ ተደይ መሪጽና ሲ ኣይንሳተፍኒና ዝብል ሓውስ መርገጽ ነይሩ ማለት እዩ ክነግረኩም ኣነ ኣብ ሱዳን መሪጸ ብጻይ ዓብደላ ኢድሪስ ንውድቡ ብሙሉኡ ክመርጽኩም ዘለዎ ገይሩ ኩሎም ከዓ መሪጾም እስራትኩም ግን እዚ ጉዳይ እዚ ከምዚታት እንድሕርዳ ሰውራዋይ ተቆልኹም ማለት ይመስለኒ ኩልኹም ኮሚታት ገይርኩም አሕሊፍኩም ነርኩም ሲ ንዓና ሳብ ሽግር ተኹምና ኢልኩም ኣይተሓስቡን ምክንያቱ ታ ዕጫ ወይ እንታ ድምጺ ህዝቢ ኤርትራ ክንድስ ዝሃቦ ተደይብ ነይሩሲ በትናትኩም ምን ክበኩር ኢልኩም ከይ ኣይማሐሰብኩም እንደነርኩም ምን ትመጎው ትሕልፋንጩ ኣይኮነን ዝመርገጽ እዚ ምን ሃገራዊ መንነት ድሃር ንማጎተሉ ኣብና ኢሳያስ አቲና እዚኣ ግን ክትረጋገጽ ኣለዋ ምክንያቱ እሳታ ኣምር ዋቅዕ ዘላ ታሕቶ መጽያ ዘላ እሳ ጥራሕ ብምዃና እያ ስለዚህ ነዚኣ ሙሉእ ብምሉእ ክምልሰላ ኣለና ኢልኩም ኣይመለስኩም ባዕልኩም ትምስክሮ ዘለኹም ሕጂ እንዳርጋ ከምኣዛ ዓይነታ እያዛ መርገጽ ሒዝኩማ ዘለኹም እስኪ ጽዕያዲ ኣይጽዓይትን እዛ ብዘይ ጎነጻው ትብል ዘላ ፍትፍት ኣቢልኩም ንሕና በጀካ ይኸይድና እንድሕር ኮይኑ በሉ ሳሒዝኩም ጽንሑ ንሕና ንዓ ቀደም ገዲፍና ሕጂ ምዝኾነ ጽግመና እንተልኩም ታኾንኩም ዳ ምዞም ናይ ሰለስተ ሰመሩ ደርኮብኩም ሕቶታ ስለዘሎ ንኹለን ክምልሻ ዝኽእላስኪ እስኪ ንጽር ኣብሉልና እንቱም ብሩኻት የቀንየልና ኣብዚ ደምሰኹሞ እቲ ሸውሃት ናይ ምክታዕ ሒዝኩም ምጻኹም ደስ ዝብል ነገር ክብረት ያበለይ ኦኬ ረዝጌር የለን ዲ
مدحان ودما براتكم اللي سايز هون معلو يقولون قرز غير اللي جنكا دحان من علي قرز غير الله اوكي قصل اتا ملسي بحصارا نحوي حزت اويا اتا ناي يوحنس وي ناي سفانكيل probably اب الله جنات ناي زته ناي مرخاب ስለዘይ ተገብረ ኸውን ይኽእል ግን ከዓ ኢፒዲፒ ነቲ ምስ ካልኦት ክፈላለየና ይኽእል እዩ ዝበሃል ብሕጋዊ ኣገባብ ምትዕርራይ ገይሩሉ እዩ ስለዚ እታ መልሲ እወያ ምስኣታ ሒዘ እታ ንድሕሪት እቲ ሂስቶሪካል ባክግራውንድ ታሽሙ ገብረናይ ግን ድሓን ትትረፈኒ እታ ናይ መሪሕ ናይ ሓባር ወይ ከዓ ብዙሓት እዮም መሪሕ ጥራይ ኣይኮነን ናይ ሓባር መሪሕነት ብእግሪ ዓቕባይ ትብላደይ ካብ ኩሉ ሸነኻት ናይ ዓለም ህዝቢ ወከልቱ ሰዲዱ ናይ ሓባር መሪሕነት ገይሩ ንቅድሚት ገፅና ንኸደሉ ናይ ስርዓት ከዓ እንደፍኣሉ ትብል ሕቶ ብመሰረቱ እቲ ልቢ ኣዕብዩ ስለምንታይ ሕመቁ ወሕመቅ እዩ ዘይብል ኢሉ እቲ ናይ ውድባት ጉዳይ እንቋዕ ሆድያ ክትመፅእ ነይርዋ ወይስ ጫቑት ህዝቢ ዲ ክዓስሎ ነይርዎ ወይስ ንሱ እዩ ንህዝቢ ክዕስሎ ነይርዎ ደሓን ኣካትዕ ነገር ጌርና ንሕለፎ ሕመቕና ጌርና ንውሰዶቶም ኣብ ውድብ ዝነበርና ግን ከዓ እቲ ግቡእ እስርሕ እዩ ዝበሃል ኣይከኣልናዮን ኩልና እምበር ፖለቲካዊ ውድባት ዝመርሕኦ ቃልሲ እዩ ክኸውን ዝግብኦ ኣብ ክንዲ 30 ግን 3 ነቲ 3 ዘይምዃን ከዓ ሪፍሌክሽን ናይ ገዛእ ርስኻ ናይቲ ህዝቢ ንቕሓትን ወይ ኣተሃላልዋን እዩ ነዚ ከምዚ ከማን ዕድል ዝህቦ ሕጂ ኣብ ዲፌንሲቭ ፖለቲካዊ ውድብ ኮንካስ ኣብ ዲፌንሲቭ ተኣዝዝ ዘለኻ ክትመስል ዘይድለ ስለ ዝኾነ ትሓሰብ እቲ ርእሱ ኣይብሎን እዩ ሓንሳእ ሞር ጠርናፊ ኣናቃቕሒ ደፋኢ ሓጋዚ ዋላ ንነፍስኻ ለው ጌርካ ክትገብሮ ስለ ዘለካ ሕጂ እታ ንኺድ ኩልና ተጣሪምና ትብል ፅብቕቲ ጭርሖ ክትንከፍ ዝደልያ ሰብ ዘሎ ይመስለንን ኣብቲ the devil is in the details ውርድ ምስ በልካ ድሕሪኣ እዩ እቲ ፀገም እሱ ከዓ እንታይ እዩ ሓደ ዋና ይክህልዎን እዩ እዚ ኩልና ብሓንሳ ገለ በብከተማና በብዓድና ተጠርነፍ በሊልካ ገለ ተኣኪብካ ዋና ዘይብሉ ናይ ኩልና ዝበሃል ነገር ኢኻ ትፈጥር ድሓር ንዑ ክፈሉ ንዑ ገንዘብ ደሎ ገለ እንተልካ ኣይትረኽቦን ኢኻ እግሪ የብሉን እዚ ውደባታት ስቁ ኢሉ ጠጠው ኣይብልኒ መዓት ነገራት ገንዘብካ ግዜኻ ገሌኻ እዩ ዝኽፈሎ ኣብ ተመክሮ ኢና ኢና ከምዚ ዝሪእኽሞ ንዋዕላ ገለ ክኽየድ እንከሎ እንተ ደኣ ብውድብ ደረጃ ተሰሪዑ ኣገባብ ሒዙ ዘይከይዱ ነቶም ሽዑ ዝሃብካዮ መሪሕነት ደርቢኻሎም ኢኻ ገገዛኻ ኮፍ ትብል ሕጂ ክሰርሕ ኣነ ኣይ ዶንት ማይንድ ዓዲ ዘእትወኒ እየ ዝደሊ ከም ሰብ ኣይ ዶንት ማይንድ ከም ሰብ ከም ይሰርሕ ዶ ኣይሰርሕን ግን ከምኡ ዝኣመሰለ ነገር ኣይሰርሕን ዝብል እሙንቶ ኣለኒ ግን ርእይቶና ኢና ንህብ ዘለና ድሕሪ ዝበዝሐ ተሰማሚዕሉ ክኸይድ እንድዩ ቅድሚ ሕጂ ዋላ ርእይቶ ሂብና ገዲፍና ዝኸደ ነገራት ኣሎ እንድዩ ስለዚ ግን ከዓ ክሰርሕ ኣይርአናያን ገለ ፀገማት ኣጓኒፍዎ ሕጂ እውን እቲ ካብ ድሌት ንቕልካ ጥራይ ኣውሪትካ ኣደይብካ በይበይን እንዲ ዓቕምና ኣውሪትካ ኣደይብካ ዘፃግም ነገር ዘይረኣየካ እቲ ድሌትካ ጥራይ ተውፅእ ንዓ 5 ቅርሺ ክፈል ኢልካ ዘይከፍል ነዚኣ ክደርፈላ ሓድር ነዞም ሕጂ ዝበልኩም ኣይኮንኩን ብጋጋ ከይትርድእኒ ግን ኣብ ኣኼባ ተረኸብ ኢልካ ዘይእከብ ነዚኣ ደርፋ ንኣብነት ሕጂ እቲ ምድራፉ ሓደ ነገር እዩ ኣብ ተግባር ምውዓሉ ካልእ ነገር እዩ እቲ ፅቡቕ ድሌት ሓደ ነገር እዩ እቲ ፅቡቕ ድሌት ጥራይ ኮይኑ ዝኸይድ ነገራት ከዓ ካልእ እዩ ስለዚ ሰብ
انتو بزي سرعات سلس سعرنا مسلام ناي ودبات قتيوه انتو سأنا عامن حمقن سلزت أجمع قتيوه أبتي جبوا أسرارعة تسريعو زي كذا نجر كل ساعة كنس أجمع لنا كتا كتوات تخيل يأكل كم زي حجي تعويت وزلو مس ودبات كومنيك زرارب ودبات كابت زنبرو كاب 4 و 3 ناب 5 6 بصحنا لوا كاوخ اني حبار مريحنا توصا مزخونه اذن استرادادا مزخونه خغبري خنقاسقاس زدبلكا كاول قسب حساب سيفيك ان تراخبا ني حبار غعزو نسن زقلسو ني حبار بايتو مسغاغري خاب غزي ناب غزي كنكيد يزحش زبل ريتا يزلني كنكا كاب ريتا حليف خونا كيلني اتا ناي حوي حازت جن هو دحري بايتو تأكيبو اب اي بي دي بي وسانيتات موسادو تغييرا اي كتتصاقمني ازبل تثبيت يزلني يعني لك اوكي المهم انت انا زي ونتاو تزلا سنتا خوينا دلا مارتي في ندحريت قالك ملسوكم قريتها او ساعتن صنيحه انا حج حازت قال زبله يلو كزارب صنيحو بيتو ما مثلك حازت بلاسي ابتا زي غونصاويا بمتكلنا تمرا زنبرتي زي غونصاوي تبلياني رامو حج سنتا خوينا بحاتيرو كيركم ماريهم ጨርሽኩ نعم بمتكلسي غيرنا نجر يلان جنا قبر وعاء ولكم انت بلناون بقدمو نفسم كل خال زعقوبه من قصاصات كان كايد كم زلنا ابتيناتنا قوام يجلص انيريو نزي زياده نمبرهون مستوم كالوت ودبات كاني حبيرنا نخنسرح بتكبر وانا بزكاينا وميطات مساتهم اسماتنا ببينو نصوع زلنا نمبرت نغبرو زلنا سي نسيو حدي وابزبل عقبتات سلازنبري موسن دحر خوينو ولا تقنقاو نبتي كنسامعلو نخل نجر كنأتلنا نبل ابزي بنصر كفلا زدلنتاي مسلكم حوات تي زي غونص غاب قالسي كبالن كلوسي حدا ناي زتي تقس نيرو 10 غزي منشمو هاغراو دغاغيمو تي زي غونص غاب كبالن كلو زته مغبار مز سرعات زمالت اي كونن بسورو انتي مالت دايم اب نصا هاجر زلكا حزباوي نعب العائلكا لو تختم يكالي كابزبل عقباتي ابانا غنيت صنكر زغبرو انتايو ناقشتو مسرتاوي مسالاتون ديفق غوباتي عماسي ملكاو سرعه سلازلنا تهاجرناي مالتي جن نزين دحري كنت حسون كنت فنتسون بقينا تي زيغونس اوغاب قالس زبال سلطان بسلاماو من قدي كاب حاده سلفينا بكال سلفي زساغاغر دك هاجر من حد حدم نغداتهم بالزبد انبر بغونص زي فتحلو من قدتا سلازبل وحسنات نتي ابنص ان ديمقراسياتن ايرتران نكايدون نسيو نحجيون انتخونه بحيل برات كنغطملو تلنا مفتو نسو بتزلو حيال غونس لن مصو زلنا قليليون خطكا جن نسو دخوم غونتاتو اتيناي حزبي صعط زغبرو زلو نزي حزبي اندحر امبيلو اندحر حزبي بالليل مجزأ بيوخا اني اتي سرايت نبعلو اكل نايتي زتعمصن زتغبطن حزب سلازخونه نسن بعلو اندحر كان لعاعلو خيلنا امبين خبلنتي قفعاو زخونه سغمتاتن تزازاتن زموصو تلوطن خنمصوسي كصقم ايكونن كابزبلي سلازي اتي غيرنا زلنا انتو ونم بيقولكم نيرندي كاب لعلو تحيز سقعتي تحتو
ግን በዚ መንገዲ እዚ ትርጉም ክንህቦም ከለና ኣብ ግብሪ ወዓዕሉሲ ነፍስና ንምክልኻልን ንዕኡ ክሕግዘና ዝኽእል ስጉምታት ንምውሳድን ዘጸግመና ኣይኮነን ዝብል ብንጹር ኣስፊርዎ ኣሎ ማለት እዩ ምእንቲ ምስቶም ካልኦት እውን ክንረዳዳእ ክንክእል I hope ብሩህ ክኸውን ዝበልኮ اوكي ግን ኣብ ኣሲክት ኣነ ናይ ሲምፕል ወርድ ገልጻ እንተ ኺልካሲ ሕጂ ዞም በቀዳማይ በዓል ተስፋንኬል ዮሃንስ ሰለስተ ውድባት ኣብ ሓደ ሰሚሮም ሓደ ተጸምቢሮም ኣለው ሕጂ ምስኦም ንኽጽምበሩ ዘጸግመኩም እንታይ ኣሎ ብዚ እዋን እዚ ወይ ክትሕወስዎም ዲኹም ወይ ክትሕወስዎም ዲኹም depends ኣብቲ ክፍታት ሕጂ እንደገና ነፍሶም ሰራሪዖም ከም ብሓድሽ ንራኸብ ተኢሎም እቲ ምርኻብ ክመጽ እዩ ትጌርና ዘለና እውን ሪኦሞ ኣለው ፈሊጦሞ ኣለው እዚ እንድሕሪ ኣብ ካልእ ኮይ ከድናን ሬኻቲ ጽቡቕ ነገር ምኾነ ነይሩ ኩሉ እንተንውድኦ እቲ ዝፈላለ ዝበሃል ነገር ከዓ እንተ ንመምዮ ድሓን ምኾነ ነይሩ ኣብዚ ሓንቲ እዚኣ ክሳይ መሰበልና ጠጠው ኢልና ማለት እዩ ሕጂ ንሶም ክምልሱ ኣለዎም እዛ ጌርናያ ዘለና ሲ ተዕግቦም ዶ ብዘለና ሓበሬታ ካብቶም ቦምበራቶም ጽቡቕ ክሳይ ለውጥ እዩ ጽቡቕ ምሕያሽ ቀራሪቢ ዝብል ክሳያት ከም ዘሎ ንሰምዕ ኢና ግን ናብ ሞዝ እንተኾይኑ ሲ ንቐጽሎ እዚ ዓይነት ክሳያት ግን ዝቐጸለ የለን ግን ኣነ ዋና ነገር ክሳይ ከነተክረሉ ኢለ ምሕፀነኩም እንታይ እዩ ሓደ ሰልፊ ገለገለ ምግባር ጥራሕ ኣይኮነን ትዝድለ ዘሎ ንፍልያትካ ጸይርካ ናትካ ዕላማታት ኣነጺርካ ነዚ ስርዓት እዚ ንኸተወድቕ ብሓደ መደብን ብሓደ ላንን ክትዋሳእ ምብቃዕ እዩ ነዚ ኣይበቃዕናያን ዘለና እቲ ሓደ ውድብ ምግባር ካልኦቱን ኣለው ብዙሓት ውድባት እናፀበበ ኸይድ ከሎ ጽቡቕ ምዃኑ ፍሉጥ እዩ ዘካታ ኣይኮነን ግን ዝያዳ ክንበስለሉን ዝያዳ ክንዳለወሉን ዘለና ከመይ ኣድማዒ ስራሕ ንሰርሕ ተጠርኒኽና ኩላትና ኣብዚኣ እታ ክሳይ እታ ሓድነት ሲ ሓድነት ናይ ራእይ ሓድነት ናይ መደብ ሓድነት ናይ ከተረጋግጾ ትደሊ ነገር ነጽርካ ሓደ ክልተ ሰለስተ ኢልካ ሓዲርካ ምስራሕ ሕጂ ንሕና ዋላ ምስኦም ተሰሚርና ሲ ነዚ እንደልዮ ዘለና መሊስናዮ ማለት ኣይኮነን ክንምልሶ እንተኾይናስ ከምዚ ኩላትና ወይ ብዙሓት ክብልዎ ዝጸንሑ ነዚ ደላይ ፍትሒ ዘበለ ክጥርነፍ ዝኽእል ብሓደ ዝውክል ሓደ መሪሕነት ዲናስ ክንብሎ ወላ ሓደ ኣካል ክንገብር ክንበቃ ኣለና ስጋዕ እሱ ይገበርናን ዝሰምዓና እውን ክንረከብ ኣይኮነን ወዲ ኣለሁ ኤግዞዶስ ናባጋጂ ኦኬ ተመሊሰ ኣለኹ ገረዝ ገይር ይቐኒልና ብጣዕሚ ጽቡቕ መግለፂ ኢኻ ትህብ ዘለኻ ከምኡ ንጉሴ ክፍልዝጊ ኩላኻትኩም ሰላም ክብል ደሊ እቲ ኣብታ ናይ ቅድም ክምለስ እየ እሞ እቲ ታሪክካ ሲ እቲ ታሪክ ዓንተቦ ተዛረብናዮ ሲ ገለ ጽሑፍ ኣለካ ዶ ገዛኻ ምክንያቱ ቃል ሳይኸውን ጽሑፍ ይተርፍ እዩ መን እዩ ደይብካ ኣለኻ ገለ ወዚኣ ሓንቲ ሕልተ እያ እዛ ካልኣይቲ ከዓ ሕጂ ሲ ናይ ብሓቂ ነዚ ስርዓት እዚ ካብ ስር መሰረቱ ክጠፊ ኢና ንደሊ መስለኒ ኩሉ መጀመርያ እቲ ክተባብዕ ደሊ ኣብዚ ሰማያት ዲ ወላ ባርካዊት ብኩሉ ኣገባብ ዝብል ተሰማሚዕና ምስ በሉ ክተባባዕ ዘለዎ እዩ እዚታት ዘራኸበካ እንድሕሪ ንእሽቶ ክስታይ ኮይኑ ሲ ክተባባዕ ዘለዎ ኣይሆብ ዳርጋ 80 ብ20 ኣቢልኩም ተሰማሚዕኩም ክትኮኑ ተስፋ ገብር ምክንያቱ ሱሳ ብ40 ተሰማሚዕካ ዳርጋ ተሰማሚዐን ማለት እዩ ትውድብ ኣብኡ ሲ 80 ብክሳይ ዳርጋ ኩሉ ከምኡ እዩ ኣብ ከምኡ መፂኹም ክትኮኑ ተስፋ ገብር ብዝኾነ ግን እቲ ዘቀራርበካ ክትሰምዕ ከለካ ክተባባዕ ዘለዎ እየ ዝብል እቲ ዋና ነገር ክስታይ ሕጂ ንኣና ንኣይ
ዝኽቃለስ ደሊ ንስርዓት ክጠፍእ ኣለዎ ዝብል ደላይ ፍትሕ ዘሎ ሲ እዚ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ንኣና ንኤርትራውያን ከምዚ ማና ካብ ሰማይ ዝወረደ ኢና ምክንያቱ ኣይከኣልናይ ንስርዓት እዚ ሳቶም ከዓ ቁርድፍዎ ኣለዉ ስለዚ ንሕና ዓይናኸ ሓሰና ምዚ ዘለና ፖለቲካሊ ድዩ ወተሓደራዊ ድዩ ክሳብ ጌርካ ሲ ተጠሪፍካ እዚኣ ተዕድል ኢለ ክሳይ ዝገብር እሞ ከመይ ኣዚኣ በኣኻ ወገን እጂ ከምኡ እንድሕር ኢሉኸ ርክክብ ኣለኩም ድዩ ምስቶም መሪሕነት ናይ ተጋሩ ዘለዎ ሲ ርክክብ ኣለኩም ድዩ ከምኡ እንተሊኸ ስለምንታይ ኣብ ሜድያን ብርቱዕ ክሳይ ፕሮፓጋንዳ እውን ዘይንገብር ዝብል ምክንያቱ እቲ መሪሕነት ረኪበኩም ስለ ዘሎ እስካ ይሓልፈኒ ኢለ ይቕኒለይ اوكي سلام اكسودس ናይ ጽሑፍ ኣለካዶ ዝብልካዮ ብከፊል ተዘይኮይኑሲ የብለን ግን እቲ ዘለና ካብ 65 ስጋዕ 67 ገለ ዝነበረ ናይ ተማሃሮ ምንቅስቃሳት ብዝብል ዝፅሓፍክዎ ነይሩ ገሊኡ እውን ኣብ መፅሓፍቲ ተመክሮ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተደሪሳ ዘላ ብሕዋት ፍስሃየ ንጉሰ ወድራር መንታይ ኣብኣውን ሰፊሩሎ ማለት እቲ ዝርከቡ ተንክሳይ ካልእ ነዚ ናይ ቤት ማእሰርቲ ዝምልከት ዝተፅሓፈ የለን ከምዚ ንብሎ ዘለና ተስፋ ንገብር መዓልቱ ኣኺሉ ክንጅምሮን ክንፅሕፎን ኣብቲ ዝሓተትካዮ ሕቶ ከመይ መስለካ ናተይ ርእቶ እንዲኻ ተሓተኒ ዘለኻ ንሕናቲ ዘለና ርእቶ ብንጹር ኣቐሚጥናዮ ሕጂ ከም እዚ ዕድላት እዚ ኣሎ እሞ ነዚ ዕድላት እዚ ተጠቒምናሲ ሓደ ኮይና ነዚ ስርዓት እዚ እንተጥቃዕናዮ ዝያዳ ዘዋፅኣና ኮይኑ ዶ ይረኣየካ እንድሓ ትብል ዘለኻ ሕጂ ብክሳይ ይረኣዮ ኣነ ክሪኦም ከለኹ ነዚ ስርዓት እዚ ዕድል መሃብ ኮይኑ ይስማዓኒ ከም ውልቀ ሰብ ክሪኦም ከለኹ ንምንታይ እቲ ኩሉ ምልመልኡ ፀረ ህወሓት ፀረ እዚኦም ከምዚ ገይሮምና ብሰሪ እዚኦም ኢና ድሕሪት ተሪፍና ዘለና ከምዚ እናለ የቢሉ ሕጂ ድማኒ ንሱ ብዝወልዖን ባዕሉ ብዘበሎን ዋላ እንተኾነ እንድሕሪ ሓቢርካ ክሳት መፂኻ ሓደ is it right ክንብል ኢና ማለት እዩ ማለትሲ እቲ ስርዓት ኣብዘ እትዎ ጉዳይ ኣትዩ መንእሰያትናን ደቅናን ኣሕዋትናን ይህለቕ ኣሎ ክወፅሎም ካብኡ ንብል ኣለና ማለት እዩ ብሓደ መንገዲ ከምኡ እናበልና እንከለና ካልኦት ኣብ ጉዳይና ኢዶም ከእቱ ኣይንደልን ዝብል ፅኑዕ መርገፅካ ኣለና ማለት እዩ ሕጂ ካልኦት ኢዶም ከእትውልና ኣይንደልን ኢና እቲ ፍታሕ ናትና ካባናን በኣናን ክኸውን ኣለዎ እንብሎ እንድሕሪ ምስ ህወሓት ኮይና ነዚ ስርዓት እዚ ንህሮም ኢልና ኣብቲ ጉዳይና ነምፅኦም ኣለና ንዕኦም ማለት እዩ ስለዚ እቲ ሓደ ጌጋሲ ብካልእ ጌጋ ጌርና ንእርሞ ከም ዘለና ይክኸውን ወይ ከዓ ኣምሶሊ ማለት እዩ እቲ ኢሳያስ ኣብ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኢዱ ከእቱ ይነበሮን እንብሎ ንይምሰል ኢና ንብሎ እምበር ናይ መትከላውን ናይ ሓቅና ዘራርባ ኣይኮነን ማለት እዩ እንድሕሪ እሱ ሓቀኛ ዘራርባ ኮይኑ ንሶም ኣብ ጉዳይና ኢዶም ከእቱ ንሶም ናትና ፍታሕ ከምፅኡልና ክንደሊ እውን የብልናን ማለት እዩ ግን ንሕና ልዕላውነትና ዓቂብና ነፃነትና ዓቂብና ምስ ዝመሳሰለና ሓይሊ ንሶም ደም ካልኦት ክንገብሮ ንኽእል ምሕዝነታት ክህሉ ይኽእል ዶ እንተኢልና ግን ፍርሹር ክህሉ ኣለዎ ክህሉ እውን ይግባእ ግን እዚ ሓቢርካ ምስኦም ኮንካ እዚ ስርዓት እዚ ምቹእ ባይታ እዩ ናይ ፀላኢ ስፈታዊ እዚ ዓይነቱ መርገፂ ሒዝካ ክትከይድ ኣብ ከምዚ ኩነት ናትና ኣብ ከባቢ ብህዝቢ ደረጃ ተቐባልነት ኣለዎ ዶ ዋላ በተን ኤርትራዊ ናይ ተቃውሞ ውድባት እዚ ሓሳብ እዚ ከመይ ይእንገድ ኢልካ እንድሕሪ ሓቲትካ I think እቲ መልሲ ትረኽብካ ይትረፍዶኒ ምስኦም ሓቢረ ክወግኦ ኣለኒ ነዚ ምልካዊ ስርዓት እዚ ኢልካሲ
እቲ ስርዓት ዝወስዶ ዘሎ ስጉምቲ ብልዕሊ ህዝቢ ትግራይና ብልዕሊ ህወሓትን ጉጉል ክትብል እንከለኻ ማዕረ ክንደይ ተቃውሞታት ዘስምዑ ሸነኻት እሞ ከዓኒ ደለይቲ ፍትሒና ዝብልኹም ዘለዎ ከማን ኣይትስሕቶን ኢኻ ስለከምኡ ዝኾነ ኣነ ይብልቲ ክስታይ ርክክባት ክህሉ ኣለዎ ዶ የብሉን ብንፁር ክህሉ ኣለዎ ናይ ግድን እምበሪ ነፅነትካ ሓሊኻ ክትገብሮ ዘለካ ነገራት ክህሉ ኣለዎ ዶ እዎ ኣለዎ ሓቢርካ ብሓደ ኮይንካ ክስታይ ምጥቃዕ ኣወንታዊ ድዩ ኣሉታዊ መትከላዊ ድዩ ኣይኮነን ኣብ ዝብል ክስታያት ግን ብርእይተይ ካብ ጥቕሙ ጉድኣቱ ክበዝሕ እዩ ምስቲ ዘለካ መርገፅ ኤርትራ ኢዳ ክትእቱ የብላ ናብ ናይ ኢትዮጵያ ዝብሉን ዝዋቃዕ ስለ ዝኾነ ዝምረፅ ኮይና ኣይረኣየንን ወዲ ኣለኹ I think سنة حكيت كان نيركن. اوكي غنيرنا I think أنا مثلا مش صبوا أنا سكورب still confused يعني سرعة سياسة أنا سي زي حتى زي أنا هذا مثلا كقرب سمعك هلا هو الدنا في هذا الوقت سرعة سياسة أنا بوجني سرعة مافيا صار حزبنا حاجر إترائي بهذا مصاب بخميتريو من كل ساعة dictator is not enough for سياسة ديكتاتور سي ديكتات زقبري اساس جن حاجه صار حزبنا حاجر اللي حركينو ما في زي سيتي بينقولن ديكتاتور سالو صبح الله عزيزي ملكاو كاينو نحزبون جراز بلعونا يكونن سو ابو اي سالالين صحه سرعه دي معقنتات ህዝቢ ኤርትራ ከድኪ ከድከም ክብትን ስርሑ ንሲ ንሪኦ እንዲና ዘለና መንእሰያት ነው ኣነ ስርዓት ማለት ስርዓት ኢትዮጵያ ዳሕን በሎ ፅቡቅ ራይ ኣብ ተኻልኣይ ትሕተይ ግን ቁርብ ተኣሽሙ ኮይነ ተደናጊር ኣለዎ እቲ ወታደራዊ ክፋል ናይዚ ዝበርትዕ ሓይሊ ናይ ስርዓት እዚ ኢልካ እቲ ወታደራዊ ሓይሊ እዩ ብኡ እንተ ክንገጥሞ ኮይናስ በቲ ዝደልዮ ኣነ ግን እዚ ምሳኻ ዘይሰማዕሉ ሓደ ነጥብ ኣሎ ስርዓት ኢሳያስ بزي حقي سوالي مسراتو عمد كاب حزبي بزي حق قوامن كاب حزبي نازرفه نابرو وعلتو اي كفل نابرو اي قبر ابصل ما زنبر زلو وتدراوي عدكي زعاتقو تيرور لا قبرو ليتي انت دا قدف دوك زاربسي قصو انت دا ما داوسي وانت حاسب الله هاوي تبايل سراويت مخاني عنسفل slave is better than Eridan. This is how it is. I had a bar here to get away. A godly and an honest as also how total Hamzil. I can make any hacking in Sagwaga Hamzil is photo. Ntaida, the Hagan bar to the sun, Labs hard Muslims. Zabulu. Damber, the Isas, Magelgalo, when we were to say the Havle, Mohas drew behind the Soste. Can they get easy higher to know? Higher good need to know. Higher good and government national. دحنا جنبار زي مفتارنا خوف لنا بدق راي لاي ساس بلا نسخفنا مثلا لو نحنا بسكن كله يكلني بحال هذا نحن كايز الغاسي ابدق نحكينا نحسر زلنا زين وي ار نوت دوينغ انيثينغ بيكوز سغم دور زلنا حزبنا دمصو زي سمعالو كالي اترفسي اويات تقو سميعو تسويو من اويات نخقبر زي في سرعه يزو زلو سقع نريد زلنا أبزق زي كم بيجر كه أنا الساعة بس خلاص عندي أنا يتحير قول أنتو بالله خسائر سراوتي زي هجرة أقول قلت له زي حقاو ظروف زلنا ظروف سراوتي زي نسأل توصي خمر كمان تأخذ تفولت يا خب على خاوي سيك كاوي خاوي بحق خاير ذاك انتهي تزنقه أكي كمان كاوي على خات فولتهم أتمنع أخذ أسرها مالسي دحرق جنبار مسجر كلام سمعت يوم خايف شعري هيا مدعته مو وعلتهم زغفول نابروم زغبر نور 24/7 معسكر نابروم كمرعون درعن كبريكوس دلاهم زغبر نور سرايتكا سورايتكا خمص زغبر كاسي نمنتا زغبرناس نمنتا اينا نحنا نزوم حجي دقنا دق حواتنا نصا خنوصوم ميد ايرترا ببرد محلناس كم بتحرم جينا نخيزنا غير كاتريو زلا هاي تردان المخ حبرن سكمي والحجين تاي مسلك بناتير ايتوسي برجت أنا كوزيوم بعلم كابتن كان هاجراوي قبلك دكتور نغاسي كاليفورنيا باي ذا واي كم زي شميك حاب زلو هاي مسكم
اوكي دحين حجي ثانك يو نتي محبار كاون حجي كومو مخوندو اي مخونن كال نجار انديو جن كابز زحالفه خسات اندحرينايو كندي ودبات كو فتينهم يوم اتقاوي كساي اب ميدا ارترا ككايدو جن زي سرعات زي حنسا نعوم مسيلو حنسا نعوم من هادني تي اقرخم زي تخلصي جيرو مينو كم نصوم بعلو النافس اما قفعتها تابع الهزبي نصاتهم كم زفتصهم وغيرو يخصهم نيري مالتي حجي إذا سراويت إذا كم زي ساعات بلو زلخا عينة سراويت كم زي أنا زبلو زلخو وصع بدل سراويت ناب تعزيزي زخي زلو ناب تقرأينا يورر كم زلسي أي طفون سلام غيرنا نتبه له سلام غيرنا خفت به له دان منتاي بسلام زين فتح زي قداينا قبل كمان كالنكم انتيلو كمان نخمون خبل ذهب عدلاتون زلوا يكونن مالتي كاب كواغا اون ناب تيم تغارو زواغو زلو مريتهم كعقبون ناب مريتهم نزمص حيليهم زكالا خلو زلو أنا مساهم زواجي بلينيلو نعم سي يدودا زي هبهم كبلكا ونخل مالتي دحري بنقحات زي سرعات زي نعي أي قلبني أي كدنني سعيلو كمباريا يحيزن زلو كمباريا حيزوها أنا حاون ساتن أبسن اللوس لزاني أي موتني لسي كمودا زي قبر السوسات يلا طرحتي نحنا نريو اي نرئي نسوسي زسنقم بخصاي طرح ايكونن بمفره طرح ايكونن حنقول محصابون الله مالتي زردهم نجرات اللهم مالسي بزعبه هوحاتهم بزعبه دليت فتحيهم بزعبه ودباتهم اب امرؤهم زمول خصاتون الله ولا نزيتاتون كابتكن بدهم كنقالوسون كنوصون زلنا ينخمو كجبر زخل عامتات اطرينا لنا ديلنا كان بعلو حتوي زيهم سكمه يفلطوم نزم تقالست الكاس كم حمشاي مسرع كم نا ايثيوبيا مسارحي كم نا ويانا مسارحي وزتنا تبهله بزح اب امرؤهم تسخعن تهنصنون ጉዳያት አለው ስለዚህ እቲ ስርዓት ነዚ ንናቱ አፍራሲ ስጉምታት ከሳላስሉ ዝኽእሉ ናይ ፀጥታ ትካላት ደም ወላ ናይ ሓይሊ ለወገን ቀጻሉ ኮይኑ ክኸይድ ይኽእል ዶ ንዝብል እንድሕር በርቲዕና ንሕና እንድሕሪ ክንሰልኽ ክኢልና እንድሕር ነቶም ክሰምዑ ዝኽእሉ ከነስምዖም ክኢልና ገለ ካብቶም ታሕተወት ኣዘዝቲ في قداي كلوات يكال يخون كم زلو جن زيادة سي أبناي من عمتات نعوه تقبرون تتبلو زلها عطو حيلي كدليكاي عاتيقو عاتيو كنا راحين كركبن زخيل سلزسي انتات سلزخونا سي بزح كساتا يكونن جن سقاب زي حجي يكستازلو نتي دحر بايتا غيركا ابو تخيلكا كمصكان زخيل كم زمصكان مغبار عقمتاتون ايتوهللن نزع عقمتات زي واهلنا نفتن تتبهلون حدا خاب تكر زلو يمالتي توم نتي غداي تحيزم زلو كملكتو كريون زلوم غداي كوينو يراينا سغا حجيغن ولا نعوز قابل بايتاون كم زي بلومن كم زي رخوبن يزرداني ودي الله نيشتاق وسخ فكت خوينا ادمين اوكي هراي هابوني حال ما حضر تعرف اوكي بتغلال مزهلو مدرخ
ነዝሁሉ መድረኽ እንገጥመሉ ጋባት እንዲና ንርኢ ዘለና እቲ ጠቅላላ ሕጂ ሕቶና ጸላኢ ህዝቢ ኤርትራ መን እዩ እንተልና ህግደፍ ኢሳያስን ደገፍቱን ወይ ህግደፍ ንብል ማለት እዩ ኣብዚ መድረኽ እዚ ጸላኢ ህዝቢ ትግራይ ከመን እንተልና ህግደፍ ናይ ክልል ኣምሓራ ዝዘምት ዘሎ ናይ ኣብይ እዚኦም ኩሎም እዮም ማለት እዩ ብጠቅላላ ንሕና ዝምልከተና ናይ ጉዳይና እስክንግበር ዝብልን ንኹሉ ባዛሚድና ንኽድ ዝብልን ካልእን ኣሎ ማለት እዩ ከም ኤርትራውያን መጠን ብጠቅላላ ግን ኣብዚ መድረኽ እዚ ንሕና ጸላኢ ህዝቢ ኤርትራ ኢሳያስ ምስ መሰልቱ ኢልና ካብ ቀመጥና ጸላኢ ህዝቢ ትግራይ ኮይኑ ወይ ጸላኢ ናይ ወያነ ንበሎ ዋቴቨር ህዝቢ ትግራይ ዝጸንት ዘሎ ንሱ ትልክዕ ንሕና ጸላኢ ናይ ህዝቢ ኤርትራ ጸላኢ ኮይኑ ዘጥፋአና ዘሎ እዩ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ጥፊኡ ህዝቢ ትግራይ እውን ይደግም ኣሎ ንሕና ከም ደለይቲ ፍትሒ መን ጸላኢና ካብ ነጸርና መን ፈታዊና እውን ክንፈልጥ የድልና እዩ ማለት እዩ ኣብዚ ሁሉ መድረኽ እምበር እቲ ፈታዊና ክንብሎ እንቆርቦን ህዝቢ ትግራይ እዩ ናጽነትና ምስ ኣመነ ብመሪሕነቱ ማለት እዩ ጠቅላላ ዘይከሓደ ክሳብ ሕጂ ህዝቢ ትግራይ ምስቲ መሪሕነቱ እዩ እምበር ምዝ ክንመሓዞኸ የድልየና ድዩ ነዚ ስርዓት እዚ ንምልጋስ እወ የድልየና ይኽንመሓዞ ምሕዝነትና ኸ በየና ኣገባቢና ኣግብር ነውዕሎ ከም ዝገለ ደገፍቲ ናይ ኢሳያስ ዝብሉና ታንክታት ናይ ወያነ ተወጥሕኩም ኣስመራ ክትኣቱ ትጽበይለኹም ወይ ትደልዩለኹም ዝብሉና ከምኡ ዘይኮንና ንደልስ ምሕዝነትና ደልዲሉ ሞራላዊ ኢኮኖሚካሊ ፖለቲካሊ ክንደጋገፍ ከም ዘለና ንኣምን ምስኦም እንተ ተሓይሊ ግን ንሕና ኤርትራውያን እንተ ደኣ ብሓቂ ከም ዝሕጂ ንትንክፎ ዘለና ሓይልና ኣወሃሂድና ሓይልና ጠርኒፍና ብምሉኡ ነዚ ስርዓት እዚ ብዘልግስ ኣጋባብ ጥራሕ ተዛሚድናን ሓይልና ኣደልዲልናን ተጓዒዝና ምውጣሕ ታንክታት ናይ ወያኔ ኣይከድልየናን እዩ ባዕልና ክንክእሎ ስለዝኾና ባዕልና ክንከዶ ትምትሕጋዝን ምሕዝነት ግን ምስኦም ክንገብር ልክዕቲ ኢድ ምትእትታው ዝበሎ ብጻይ ገረዝ ገር ሕጂውን እንተኾነ ሃየ ነታ ተወጢሖም መጽኦም ዲዮም ገለ ትብል ነገር ያ ኣብ ሚሊታሪ ኣብ ጸጥታዊ ኣብ ኩሉ ነገር ክትሓገዝ ከለኻ ብዙሕ ነገር ኣሎ ትተሓገዞ ናይ ባዕሉ ስትራቴጂካዊ ምትሕጋዝ ኣሎ ኣብ መድረኹ ትገብሮ ጉዳይ እዩ ሕጂ ግን ምስኦም ኮይና አይና ንኣቱ ከምዚ ክንገብር ኢና ታንኩም ክንጥቀም ኢና ልካ ትኾደ ነገር ስለ ዘይኮነ ከም ምሕዝነት መሓዙትና ክኾኑ ዝግቦም ንሳቶም ከም ምዃኑ እንተረጋጊፅካ ኣበየና ኣጋብን ብኸመይ ትኸይድን ግን ንቐጻሊ በቲ ስትራቴጂካዊ ኣጋብ ብናህና መደብ ብናህና ኣረኣያ ብኸመይ ምሳና ይተሓጋገዙ ይተሓበሩ ኣብ ዝመጽእ ጉዳይ ዝረአ እዩ እቲ ግን እቲ መሓዛና ዝበሃል ንሱ እዩ ንቐጻሊ بمدرخاوي ناي حلف نابي حلف زحالفه تمليسنا كيتزاربنا بهلو كنتات تزاربنا نمتغبارو نقصل يزبل هفتا خالا ايتي حنتي تسفا ميكائيلسي اي قيرون يلو تزاريبو نيرو اي قيركم اندابله تحتو تمص زلا صبقا لها تسفا ميكائيلكم يلو انت خوينو افت بحساب نغعزيلنا قصيلنا يزنبرنا بدحرو مس وصانا نحنا خابو مس ترفنا بدحرو استفصمه وي امندمنت زغبرنا مالتي يفتي اقوامنا سلازي نسو قدم مغبارنا استزاربو ناي حج خي مسلكم نمبراهيله مسوم نيرنا نفالالو خلنا وي تريفكم نزبلا بهلا نسمع زلون نحنا خنترف كلنا نزلو كنتات مسوم تردادينا نحبار سرح كنكايد كم زقبأنان كم زلنان كم مخانان الراقيزنا أبقصالون عطوب سرح كنسرح مخاننا ترادين أينا لا تريف نمبر بتقص زلو قصل ترفها سعيب القصل مخانو تأمامنا أينا تفلالينا بحجون حابيرنا نسرح سقاب حجون حابيرنا نسرح كم زلنا
كم زلنا إن نفلت أمه أي تسكفوا خارج حج اندحار نخوض صراح بذكال نصر زخونة مسك سرح زدلن مستواهيدو زخيدن كنسرح مخانا من الرقات راح يقني له. All right, okay. مودانا هنا مثلنا هجي مسلو من يفنان جزء مري مدريين ثلاثة هم لهم حدا قلت في لكم حتهم ما بيعرفوا قالوا يمكن يسمع له ده هو تسمع لها مرحبا سلام كبرات أجايشنا نقول على حال متاهم عم صبوك نسمع ثاني هنا أبحثي كخيد عن أحوال حجي أنا سمعوهم أنا حكوا نحنا أكلو بكل أجابة قال في نأمن لكم هم شخم ذلهم مثلا أنت زي تجاجي خماني حكي بحير لسنا ذاته اسكه كمان حرب أوكي بتعمل صبغ نحب بكل أجابة قال في أمينكم بتعمل صبغ جمستن قالوا زي سع مخنيات بزح أي كلني مستن سلسته حجي مسيان زلوا مالتيو أنا جين حتى أنت قدامي تحطه إذن إذا ود بحد النت إيرتراويان تبعي لزلوا أب حادث سميروس ناي جزياوي مريحينو تقاني الدراجيو أوردنا بجوباء نمسجار يقرر بالله مثلني زي كونه بالكحاهمي كوينو جين حجي اسخاتكم دحر كل عقاب قال ستأمنكم ومخان دحر مسجين كسمركم الساتن زصربو حق هنصاخون بوليتيكاو تشارتر قالو مالتيو قدنتي كلنا غبا اختاتم دحر كونكا اسخاي غبركا اي كيدني مالتيو ازي كا بكل ابالن بتاشمنيو زكايد مالت هين زبال لمني دحار اسخوم نافتي انت اشمو تصمبر كلهم اتناتن حد بوليتيكاو تشارتر يكون حق يكون امين لكم ديمقراط لكم ويس كان بحدش كاني انت اشميو خول اللي هيك كان بحدش كترب كوين خاني ابي حد انسان بوليتيكاوي تشارتر مطراب دو بينا نحلف يلنا اذا تقدم يتحطوا خلاي تحطوي إذن بوليتيكاويان ودبات وسنت دخن بلن نخل نابنت كابت زرار بياني بزحات دلي تفتحي بزعباتي مسناي ويانز تأساسر قدايكم زي تقوبرو زبل الزرار با اللومني نوزي كاني تن ودبات بأون تاي ملسو إلوان مخنياتو دلي فتح ماليت فتحي أبحانتي حرنة استرقاقصت هاقر يخا فتح ترقاقص حجي دلي فتحن اتتقالا ساين حادا قارو يقلت على مثلنا عي كم زرداء نزلو اندي حرق قال سيتا كايد هاليخا بزعباتهم مساخا زلو عبالات انتا ايتناتهم انت اشمو كفتاش كاليو مخنياتو اندحر ازي عقاب قال سزي ببرات بحيل برتي زخي تباهيلو كالوت دلي تفتح بدقس كوينوم سلاز نقفوخا وي دما سلا غدايكا زي تقبر ابزي غداينا سلمتاينا ات سلازبولو دوز ويكا خم دوتا سمعتي اتن ودبات سلمتاينا زي كوسلن زي كالي وسنت خوينا ندو ترخبون كبل لدلخيه ثانك يو مايك فري اسكا دقما زغالي تحطها بليز حجي تقالا ساين دلاي فتحن يفالالي كما نعايكون يسمعني فتحي كل سب يزدلي فتح خاني اب حارنت زلو هاجر يترغاغص نتا حارنت كا تقالا سيو دمصوا امبر دلاي تفتح سلازخونكا اتا حارنت كتمصاي تخلنيا تقالا ساين دلاي فتحن اندحر زفالال خوينو اتن ودبات بتبعت كملسا يرأي اللوان مخنياتو بدقا خوينهم زي تطرنفو عبالات سلازنقفو
ጉዳይና ዘይንገብር ጉዳይና ወያነ ጉዳይና ይኮንን ዝብልሎም መን ነቶም መራሕቲ ውድባት ከዓኒ ስኽፍታ ይስምዖም ኣሎ ድሕር ስኽፍታ ይስምዖም ኮይኑ ብደገ ዝተዘረበ ኩሉ ኣብ ተግባር ክውዕል ድሕር ኮይኑ እተን ውድባት ኣነ ትብዓት ናይ ምምላስ ኣለዎን ኢልኩም ዶ ተኣምኑ ሲያታ ድሕሮይ ትሕተይ ኦኬ ቀዳይ ነገር ብንጹር ነታን ክበርሃልካ ኣብቲ ኣተጋብራ እምበሪ ንሕና ብመትከል እቲ ዘይጎነፃዊ ኣገባብ ናይ ቃልሲ እሱ ተቁኑዕ መእተው ምዃኑን ንሱ ምዃንና ኩላትና ንገብር ዘለናን ጠቂስናያ ነርና ግን ኣብ ግብሪ ወዓዕልኡ ንዝምልከት ምናልባት ዘይነበርካ እንተኮይንካ ካብቲ ዘንበብክዎ እቲ ይዕውተና ኢልና ንኣምነሉ ናይ ቃልሲ ፖሊሲ ህዝቢ ኤርትራ ዝቕበሎን ዝሳተፎን ኣብ ወድዓውን በዓል ቤታውን ኩነታት ዝምርኮስ በብእዋኑ ዝግምገም ከከም ኩነታቱ ዝትግበርን ሙሉእ ስልታዊ ምትዕፅጻፍ ንምግባር ዘኽእል ኩሉ ገባባትን ስጉምታትን ንኽውሰድ ንኣምን ይብል በዚ ድማኒ ንስቶም ካልኦት ኣካላት ክንሰማዓል ተስፋ ንገብር ምክንያቱ ኣብቲ ዘካየድናዮ ዝርርባት እቲ ንገብሮ ዘለና ነዚ ሕጂ ክገልፆ ዝፀናሕኩ ስለ ዝመስል ወይ ከምኡ ምዃኑ ስለተኣመናሉን ተረዳድዕናሉን ሕጂ ኣብቲ ክሳይ ክመልሰካ እዚኣ ጥራሕ ኣይኮነትን ተፈላለየናን ተራኽበናን ምስቲ ሰለስተ ውድባት ብኣ ጀሚርናሲ ኣብኣ ስለዘይ ተሰማዕና ንኩሉ ጠጠው ኣቢልናዮ ናትና ርእይቶ ዝነበረ ንኩሉ ንኺዶ ኣብቲ ኩሉ 7-8 ዝኸውን ርእስታት ነይሩና እንድሕሪ ፍልልያት ሃልዩ ኣብቲ ዘሎ ፍልልያት እናመዝገብና ኸድና ዳሕራይ ንሪኦ እዩ ዝብል ነይሩ ስለዚ ሕጂ ተመሊስካ ክርአ ይከኣል እዩ ዳሓር ከዓኒ እቲ ናይ ምንዳፍ ፖለቲካዊ መደብዕዮ ገለገለ ዝበልካዮ ብዙሕ ክሳ ኣይኮነን ቅድሚ ሕጂ እውን ተሞኪርናሉ ኮይና ምስቶም ካልኦት ውድባት ሓድነት ኣብ ዝገበርናሉ ግዜ ናትና መደብዕዮ ናቶም መደብዕዮታት እናረኣና እናዛመድና ኣብቲ ቁሩብ ፍልሊ ዘሎ ከመይ ክሰማዕ ይኽእል እናበልናዮ መፂና ንሱ ስራሕ ይሓትት እምበር ክትገብሮ ኣይትኽእልኒ ኢኻ ማለት ኣይኮነን ኣብቲ ቀንዲ ዝበሃል ነጥብታት ተሰሚዕካ ናይ ግድን እንድሕር ሓደ ክንከውን ኮይና ከዓኒ ንሱታት ክንርኢና ግዜ ምጥፋእ ዝበልካዮ ግዜ ብመጠኑ ክበልዕ ግን ብዙሕ ኮስስ ዘለዎን ኣይኮነን ክኢላታት እንድሕሪ ሒዞሞን ኣትየሞን ኣብታ ናይተን ተቓላሳይን ደላይ ፍትሕን ገሌልካ ዘበልካዮ ግን እቲ ተቓላሳይ ንፍትሒ እቲ ደላይ ፍትሑን ፍትሒ እዩ ስለዚ ክሕተታ ከለዋሲ ዝፈርሃይ መስላ ገለ ዝበልካዮ ናይ ፍርህን ድሕሪ ኮይኑ ካልእ ነገር ትመርሕ እንተኮይንካ ግን ሰብ እንታይ ይብል እናጠመትካ ኮንካ እንትመርሕ እቲ እዚ ቁኑዕ ኢልካ ዝኣመንካሉ ንዕኡ ንቅድሚት እናምፃኻ ህዝቢ ክስዕቦ ከኣኒና ጎስጎስካ ኢኻ ትኸይድ ስለዚ እንድሕሪ ስግኣታት ሃልይወን ደይመሊሰን ናተን ማዕረቲ መሪሕነት ኮንካ ዘይምርካብ እዩ ተመልከት ስለዚ ካብኡ ብምፍራህ እንድሕሪ ዝብላለን ናተን ክሳያት እዩ እቲ ናትና ርእይቶ እንተኮይኑ ከም ርእይቶ ግን ኣነ ክዛረብ ፀኒሐ ክፍሊ ዝግብን ክውስኸሉ ፀኒሑ ካልኦቱን ዝዛረቡ ነይሮም I think ብኸምኡ ተተረዳናዮ ዝሐሸ እዩ ስለዚ እቲ ተቓላሳይን ደላይ ፍትሕን ክልተ ፍትሒ ዝደልስ ኣብ ፍትሒ ዘለዎ ኢልካ ንሕና ነፃነት ኣለና ባህልቲና እቲ ልኡላውነት እንብሎን ክንዛረበሉን ፀናሕናን እዩ እቲ ሓርነት ግን የብልናን ስለ ሓርነት ደይብልና ከዓ ኩላትና ነቲ ሓርነት ንደሊ ኣለና ንቃለስ ኣለና እውን ማለት እዩ ሕማቅ ዕጫና ስለ ዝኾነ ስለ ዝተጨወየ ናትና ቃልሲ በዚ ጎባጢ ሓይሊ እዚ ወይ ዓማፂ ሓይሊ እዚ ያ ስለዚ ንሱ ክብል ዝኽእል ብዛዕባ እዚ ዝሓተትካ ወዲእ ኣለኹ ቴንኪዩ ሕጂ ግዜን ምድርቴን ትትዮም ትውድኡ ብድሕሪኡ
بمجمرتا زخبركم عطاشنا وعبد الحمد أهم استمروا يحصر قبل اسكي حتى تكفتني اي اقلت شحن عسرت حدا ليس الاساس ودبات بحنسا تميرا هيرن امنت بي ان لون جن ابت وانتي لك اذا زيبونس او تبل زح اكاتي احنا زح فالحنا بحلفي بتنحت تعزتي زحات من سي نزينا مكايدا حديقنا خبر موسيقى ستيل حجوين يقول له أقلتش عسر حدا تطول منهم ذلكم كويني عايز معنا مغاتو نن أشتي متعراقلكم جين ذات زيبونس أوز ذلوا تاقلتش عسر حدا مثال هنا ببزح من سياتوين كابتي سلسة ودوا استمرالو يوصلوا واني هذا أنا بالفلطم جين تاسعات أقول لك أساس حدا طويل على بدأ أنا خليه كله سلام انتاي كلا أيتي إزي سلفكم أب قالسي حزب تግራይ هذا حديث كهد له نصول كونه مغلط أنا أسمعه حلف من تقولوا يريها جين نصرنته متكل بعلامة انتايو ماي فري اوكي تا قداميتي قلت شحن عسرت حدا ابقى تقولكم زلكم مثلا زبلكايا اي مثلا ويو متعصف ادلاي الناسي زي كانوا بوص انا احنا ونمسينا انت هنك قرارب لنا تا كالئتي زنصاكايا زي سلف زي بنصر مجلس وصيو بقلصون اوجون يريو حجينايتي علتو ذكر الكاي كيلن قنت حساتاتو نغركا خيلي مالسي بنصر ابلع لحزب تግራይን መንግስቱን ዝፍጸም ዘሎ ወራር ናይ ሽርክነት አብይን ኢሳያስን ከም ዝኾኑኖ ኣነፂሩ ናይ ኤርትራ ሰራዊት ካብ ኢትዮጵያ ክወፅእ ናይ ኢትዮጵያ ሰራዊት ካብ ኤርትራ ክወፅእ ፀዊዑ ህዝቢ ኤርትራን ሰራዊት ኤርትራን ከኣኒ አንጻር ዝኸይ ዘሎ አንጻር ዚ ምልካዊ ስርዓት ዝክልዓል ፀዊዑ ዝኾነ ይኹን ንብረት ብዝኾነ ይኹን ሸነኽ ዝራሴ ቦታ ከም ዘይብሉን ናብ ሕጋዊ ዋንኡ ክምለስ ከም ዝግባእን ኣብቲ ክሳብ ተስፊሮ ኣብቲ ዘውረዶ ኣብቲ ዘውፅኦ ኣዋጅ እዚ ካብ ተቐንዲ ነጥብታቱ ከም ዝነበረ ዝክር ፕላስ ነቲ እቲ መበገሲ ናይዚ መንጎ ክልቲኡ ሓይልታት ዘሎ ጎንፂ ፖለቲካውን እንታይ ሽሙ እዚ ቆዋማውን ስለዝኾነ ፖለቲካውን ቆዋማውን ፍታሕ ዘድልዮ ብውግእ ደይኮነስ ብሰላም ይክፍታሕ ዘለዎ ስለዚ ድማኒ ምስቲ ናይ ኣህጉራዊን ዞባውን ኣካላት ንሰላም ዝፅውዕዎ ዝነበሩ ንሕና እውን ነዚ ሰላም እዚ ንፅውዕ ኢልና ፕላስ ንስደተኛታት ናይ ኤርትራውያን ኣብኡ ዘለዉ ይኹኑ ትግራዋት ሕጂ ዝስደዱ ዘለዉ ዝግባእ ቆላሕታ ክግበረሎም ከዓ ፀዊዑ እዚታት ዝትሕዝትኡ ብንፁር መግለፂ ውፅኢ ነይሩ እሱ ካብቲ ቀንዲ ትሕዝቶታት መስለኒ ገለ ዘጎደለኒ እንተሎ ካብ ኣባላት ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ብዚ ዘለኹም ትዝክርዎ እንተልዩ እንተመላእኩም ፅቡቅ ግን ተን ቀንዲ ነጥብታት ተሳተኒ ነይረን ኣውፂና ኢና ኣብ እንታይ ሽሙ ነው ሓርነት ኦርግ እንድሕር ኣቲኻ እውን ትረኽቦ ኢኻ ኣውፂና ነይርና ኢና ንወዲ ኣለኹ ኦኬ ኣታ መልሰ መን ይሪጋ ስራ አለ እንደገና አጠቃም ከይኒ ገረድር ቅድሚ ናባኻ ሰዓት ክንደይ ተምስ ትኽእል ዲኻ ወላ ኣኺልካ ኢኻ ሰዓት ክንደይ ግዜ ኣለካ ሕጂ
ما أنا شجري بلين حاولت تتالي زتروز نعخاتكم جن رداني مسيكم كم زولا بفلايتم سود أوروبا عن براد زداني قالنا ساعة 4 لنا قالنا ساعة 6 زلنا أباهم قال لهم فرق ليتهونكم اللهم قال لهم عشان حد سنة اللهم فرق ليتهوني أوروبا فرق ليتأتين هنا يا وكذا عن جي سلاس نجيب لحن أوكي مدحن كسيلهم مدريين نحن أنت عارفنا هالوت ابنين نبركاوي تعلهي هالوت نالهم توصلوا مالتي مايك مدرزين نبغى حلو يا غني الله نو برزكيرتي بزعبا وساني نا ماكل بايتو أبتزخي زلو ناي ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ብፍላይ ምስ ህዝቢ ትግራይ ዝመሓዞም መልእኽቲ ዝገልጽካዮ ልክዕ ከምኡ እዩ እቲ መግለፂ ዝውስኽ የብለይን ኣባል ሰልፊ ዲሞክራሲ ስለዝኾንኩ እየ ከምኡ ዝብል ዘለኹ ነቶም ዘይትፈልጡኒ እታ ኣብ መስርዕ ክሕዝ ዝደሊኹላ ምክንያት ግን ብዛዕባ يأكل مكسعز ملكاتي وحدا حاونا الجسم وايذكرون ولا نيكنيم مالته زعبا يأكل سي انتهي أقوامي زلوكم زبل حتو زمثل حتو حتيتوس نابنت كرز جهر أبوتاي أنا اللو يتمكسعز يعملوا مريحنات ويدما ما مريحنات ترى أرتنا أيضاً زبالو تماسسالي في ناتي كونتات أب شودن يزغمت أب شودن جن صبوا معبالة ناي أكل بعغمي كاتاتو لعي